جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ اپݨے پیارے کزن، پیارا سوتر حاجی شاہد خان کنوں صاحب دی فرمائش تے سنگر غلام رسول صابری صاحب کوں سݙوائے سے۔ اساں ٻیٹھے ہیں کنوں ہاؤس تے۔ تے چاچو جان، کیا حال ہے؟ چاچو نذیر خان کنوں صاحب ساݙے نال ٻیٹھے ہن۔ طبیعت سب ٹھیک ہے؟ دعا رحمت خیر ہے، شکر ہے۔ سنگر صاحب کوں سݨدے وے؟ ہاں، اسیں سݨدے سے، آئے جو ٻیٹھوں سݨݨ آئے ٻیٹھوں۔ بالکل۔ ہاں۔ حاجی صاحب تساں؟ جی ہاں، سئیں کمال مہربانی ہے، صابری صاحب ساکوں ٹائم ݙتے نے، اللہ اونکوں عزتاں ݙیوے سئیں۔ بالکل۔ ناظرین، تہاکوں ݙسا ݙیواں، اے میݙا پیارا سوتر چھٹی تے آیا ودے، کل کوں ویندا پئے تے اساں آکھیے ہک یادگار محفل بݨا گھنوں۔ آؤ سݨدے ہیں سنگر غلام رسول صابری صاحب کوں۔ السلام علیکم۔ پورے پاکستان کوں السلام تھی ڳیا ساݙا۔ وعلیکم السلام۔ خاص طور تے ساݙے پردیسی دوست ڳئے ودن جیڑھے غیر ملک، بالکل، انہیں کوں سلام تھی ڳیا۔ او خوش رہ ونڄن، ساݙی دعا ہے انہیں دے نال نال۔ تے گزارش، امید ایہا رکھسوں، اے ساݙا دوست ہے پیارا، جئیں ساکوں چینل بݨا ݙتے، بالکل، غفار خان کنوں صاحب۔ اے انہیں دے چینل توں اے ویڈیو، اے پروگرام، انہیں دی وی ساکوں منݨی پئے ویندی ہے تے آوݨا پئے ویندے۔ بالکل۔ تے ساݙی امید ایہا ہے کہ اے ساݙی ہیلپ کیتی ہے کنوں صاحب، غفار خان۔ ساکوں چینل بݨائے تے تہاݙے تک امید ہے، جیڑھے ساݙے ٻاہر والے دوست سݨدے پئے وے ساݙا چینل، پردیسی بھرا یا ساݙے پورے چارے صوبیں دے عوام جیڑھی ہے ساݙی محبتاں ونڈی پئن۔ بالکل۔ انہیں تک گزارش ہے کہ ساݙے چینل دا ناں ہے غلام رسول صابری آفیشل۔ آفیشل۔ ایں چینل کوں، I D کوں ݙیکھ تے سبسکرائب کریسو، ساݙی امداد ایہا کریسو، تہاݙی مہربانی ہوسی۔ بڑی مہربانی، شکریہ۔ ہݨ تہاکوں میں دوستاں دی فرمائش مطابق کلام ہے، ساکوں اوہو سݨویندے ہیں، سرائیکی۔ بالکل۔ سارے بھنے ترٹے لفظ ہوندن پئے عوام کوں خوش کرݨ واسطے، باقی جیڑھی مہنگائی ہے، حالات ہن، او مونجھا کیتی پئن سارے علاقے کوں، پورے پاکستان کوں۔ جی دوستو، سنگر غلام رسول صابری صاحب دا ہک یوٹیوب چینل ہے، غلام رسول صابری آفیشل۔ لازم انہیں چینل تے وزٹ کرو، سبسکرائب کرو، لائک کرو اور اچھے اچھے کمنٹس کریسو، شیئر کریسو۔ اور لکھ تے سرچ کر کے ݙیکھسو، ولا مہربانی ہوسی۔ بالکل۔ تئیں مارݨے ہن۔ واہ۔ گوگی دام پکھی وو، ساݙے ہتھ دا تیر وی کئو کائنی۔ تئیں پاݨی سٹ کے ویچݨا ہے وو۔ واہ واہ۔ او ساݙے گھر دا کھیر وی کئو کائنی۔ کیا بات۔ اساں سب شے اپݨی ویچ ݙیسوں۔ واہ۔ ساݙے من دا نیر وی کئو کائنی۔ کیا بات ہے، واہ واہ۔ تیکوں بھلے کاتب ویچ ݙیسوں۔ واہ۔ او ساݙا یار ضمیر وی کئو کائنی۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، واہ واہ۔ پیتا تھا میں چھڑوا دی تو نے اپنی قسم دے کر۔ محفل میں گیا تو کر۔ کیا بات، واہ واہ۔ نشئی تھی ڳئے، نشئی کر ڳیا۔ واہ واہ۔ نشئی تھی ڳئے، نشئی کر ڳیا۔ واہ واہ۔ نشئی تھی ڳئے، نشئی کر ڳیا۔ واہ۔ او بے عذرا نکھڑئے، واہ۔ او بے عذرا نکھڑئے، تباہی کر ڳیا ہے۔ نشئی تھی ڳئے، نشئی کر ڳیا ہے۔ نشئی تھی ڳئے، نشئی کر ڳیا۔ او بے عذرا نکھڑئے، تباہی کر ڳیا ہے۔ نشئی تھی ڳئے، نشئی کر ڳیا ہے۔ کیا بات ہے صابری صاحب۔ بے دید سڄݨ دی یاری کولوں جے سنڄ ہووے تاں ٹھیک ہے۔ بے دید نوں کڈھ ݙے خونی جگر دا، تروہ چا کریسی پی کے۔ اتے اوکھے ویلے نہ بݨسی سواں، او لڳسی پروبھرا تھی کے۔ کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کولوں تاں ٹھیک ہے، بے دید کولوں تاں ٹھیک ہے۔ ایہے تیݙے مخلص تیکوں رت رویسن۔ ایہے تیݙے مخلص تیکوں رت رویسن۔ واہ واہ، کیا بات۔ کیا بات۔ مردار دی لکھ تعظیم کرو، مردار اوویں مردار ہوندن۔ واہ واہ۔ مردار دی لکھ تعظیم کرو، مردار اوویں مردار ہوندن۔ واہ واہ۔ سردار کوں جتنا نیچ سݙن، سردار اوویں سردار ہوندن، سردار اوویں سردار ہوندن۔ نہیں یار حلالی چھوڑ ویندے، جیڑھے یار حلالی یار ہوندن۔ کئی کئی اوہے ساجد چھوڑ ویندن، جیندے اتے ڈھیر اعتبار ہوندن، جیندے اتے ڈھیر اعتبار ہوندن۔ ایہے تیݙے مخلص تیکوں رت رویسن، ایہے تیݙے مخلص تیکوں رت رویسن۔ تیکوں لڳدے میں نال بھلائی کر ڳیا، تیکوں لڳدے میں نال بھلائی کر ڳیا۔ او بے عذرا نکھڑئے، او بے عذرا نکھڑئے، تباہی کر ڳیا ہے۔ نشئی تھی ڳئے آں، نشئی کر ڳیا ہے۔ نشئی تھی ڳئے آں، نشئی کر ڳیا ہے۔ شاہد بھائی، ٹھردے ٻیٹھو؟ الحمدللہ، ماشاءاللہ، کیا صحیح ٻیٹھے ہو؟ بہترین۔ ہاں۔ بہترین، کیا صحیح ٻیٹھی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی، ٹھردے ٻیٹھو، ݙیکھ۔ بس زور ݙیندی پئی ہے۔ محبتاں دے صابری صاحب جا۔ جی، جی۔ دوویں کر، دوویں۔ اوکے۔ کیا بات۔